اونا کرے سخاوت نا واقعہ گڑس ننی پار امام حسین بعض سخی و گرانن سنسکا او سخاوت حدن زیادہ کرے گا انن اسوار بس سوڑا اسی سائلس پہ یہ غریب سٹ مسکین سٹ حاجت روا سٹ کھنے گڑا ضرورت تھی امام حسین اموٹھم نماز خوانہ کا سلام پیرائفے اور عرف خادمن تینا دے بسنی پہ گیٹ بسنی اسے فقیر اس غریب اسی تو امام حسین نا جن دینا گیٹا انا اراتی کہ واقعی او موتاجی تو امام حسین تینا خادمن عرفے کہ خادم اراتی انت تخو کو پہ درہم تخو کو دینار تخو کو پہ اخص درہم تخو کو پہ 200 درہم تخو کو اراتی اسٹا سے سنتا گفٹ اور تحفہ نیکن امام حسین خادم اتنا فرمائے فے کہ امو امبو غریب مسکین بسونی ساحل بسونی امو دیت بتا تو واللہ مسکینی انا پارے کہ غریب کنتو ننا سورا نا ٹیم زیادہ الکٹ سلیفیٹ نی گیٹا اگر پین مروسوس نے انا کن زیادہ تسوٹا انن اسور امام حسین رضی اللہ تعالی عنہ تینا اراٹی سکا تو اسی سائلس بس عرض کرے اے امام حسین ای غریب سٹ مسکین سٹ آجت روا سٹ کنا آجت پورو کرک تو امو وقتا امام حسین او دے طولفے پہ مچ صبر کرک مچ صبر کرے او کن پد امیر معاویہ ارا کاتب وحیے او پنچ دو نم براوی ٹپانتے شاپر پلاسٹک پنچ پلاسٹک امام حسین کن توفہ ایسک تو امو توفت فوراً تینا اراٹی تختو اگر اینو پگا اسے عام و بندغ سے ملے اسے انسان سے ملے تو او برال غریب دا تنگن تینا سوچ کے کہ ای گاڑی سلیو یا بلڈنگ تینا خلیو دا کل درہم و دینار سرا امیر معاویہ ایستا تو امیر معاویہ اموٹم امام حسین فرمائے فے امو سائل سلو کے امو سائل داتے اے تک اونا داغ سخاوت تسکا انتے کہ حضور علیہ السلام نا نوسے کریمے انا خاطرن دا سخی گری ہمیں کن بننیں گے سبحان اللہ اراٹھی ماں کی یوم عاشورہ نا ہیت مرک تو دا دے یا ننے کیرے انت عمل کرو یوم عاشورہ نہ دے بازک انوں کیرا کہ چپل بیمپس عاشورہ تا دے اور بازک انوں کہ پچ پہ ڈولو بینرا امو تینا رسو اور چینج کپستا انت سکن غمنا اظہار کنن کن اور بازک انوں کہ انا عاشورہ تا دے 9 10 11 دا مسے دے غسل کپسا انوں بندغا مرے برال دن کروی اف عاشورہ تا دے غسل نے کرو یہ دنکن عیدکن امر و تیاری کیسا عاشورہ کم اننو تیاریس کرک اگر عاشورہ بریک نی غسل کرک پچ پوسکنو بینک بازک پارا نہ پچ پینڈولو بینک کہ علامت نہ نشانی مرے غم و اظہار نہ بلکہ غم و اظہار نہ کرو یہ اف امام حسین یا حضرت عمر فاروق دا درجہ شہادت نہ درجہ فائز مصر برال ننے خوشی کرو غم کرو یہ اف انت سکن شہادت اسے جوانو رتبہ شان والو گڑاسی بے شک داڑے غم کرو یہ اف غم حدیث شریفت برے کہ غم ارا میت ارا انسان فوت کرے تو او امو دے فوت کرے او کا پد مسے دے اڑ کے غم کرک مسے دے ان زیادہ غم کرو یہ اف برال امام حسین یا حضرت عمر فاروق کے کئی صدیق گدرنگان او شہید مسنو داسا ننے ٹیپک کہ نن او نا غم کوئی نگ نہ بلکہ شہادت اسے خوشی نئی تسی انت سکن اسلام ہر وقت قربانی خواہک ہاں حضرت موسیٰ علی نبینا علیہ السلام نا دین اینو استن سلینگتو انت سکن دین موسوی انت سکن سلطو حضرت عیسیٰ علی نبینا علیہ السلام نم دین اینو استن سلطو فقط انت سکن او تیٹی اننو امام حسین والو بادرو
بندہ اللہ کی قربانی ایتر دین بچی پھر مگر دانگ حضور نہ غلامک جنگ بدر اور تبوک اور حنین اور ارا جنگت اور اسک صحابہ کرامک تینا تن و من قربان کرے نو دین بچے فینو تو دانگ کربلانا واقعہ ارک امام حسین تینا مال جان اولاد کل قربان کرے انت سکن فقط دین نہ بچے فنکن اگر موسوی دین سلیتا دا خاطرن او تیٹے قربانی تیرو کو بندہ اللہ امام حسین دولو بندہ اللہ ہوتی تو